نن مولانا عبدالقیاس د سربندی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی وی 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 نن مولانا عبدالقیاس د سربندی او ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشالی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشالی دا او دا علم لوی وی لوی دراجی دی دا علم لوی او لوی دراجی دی چار پکی امات کی امات کی مسیدی پکی امات کی امات کی مسیدی عمل کون کیالم بیش جنتی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی وی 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 نن مولانا عبدالقیاس دا سربندی او ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا او حافظ دیاز دیاز دا مبارک شاہ حافظ دیاز دیاز دا مبارک شاہ عبدو شہاب شہاب غمونورک شاہ عبدال شہاب شہاب غمونورک شاہ اللہ پدر میں ورد دا سولو سری ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی وی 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 نن مولانا عبدالقیاس دا سربندی او ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا او عبدالوهاب وهاب دیر خوشالی گی عبدالوهاب وهاب دیر خوشالی گی فدواللہ نریال کریگی فدواللہ نریال کریگی اللہ تعالی کرم پرکڑا خصوصی او ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی وی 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 نن مولانا عبدالقیاس دا سربندی او ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا ماشاءاللہ ماشاءاللہ دس زیبا خوشلی دا او گران متل خان دیر خوشال دا گران متل خان دیر خوشال دا والا چی دیر وی دیر پسر کیال دا والا چی دیر وی دیر پسر کیال دا سوہیب وزیر ورطاس بشل مبارکی
ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا ماشاءالله ماشاءالله دس زما خوشالي وای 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 نن مولانا عبدالقیاس د سربندی او ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا او حکمت جوهر جوهر کلی اشغار حکمت جوهر جوهر کلی اشغار ودخون ډک وای ډېر مسیدار دخون ډک وای ډېر مسیدار په نظر ماشه سخیستا شاعری دا ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا ماشاءالله ماشاءالله دس زما خوشالي وای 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 نن مولانا عبدالقیاس د سربندی او ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا ماشاءالله ماشاءالله دس زما خوشالي دا دی خپل او رنگین نظم د پاره فرمایش کړی دا وجید الله وزیر اینڈ محمد صہیب وزیر پاوزنو دا ډیر ګران او محترم ورونو لکه هر یو حکمت الله جوهر او دا بدرکی ملګری اصغر الدین مخلص والسلام.